بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ وکفی، والسلام علی عبادہ الذین اصطفی۔ اما بعد، اینو ننا موضوع سخن ءِ ہمو مسئلہ ہرا ٹائم نن تینا عیدی ءِ تڑنہ تو ہرا مسئلہ تا خیال ءِ تخنگ ضروری ءِ۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ روایت کیک، سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائفے کہ چھار قسم نا ہندنو جانور ءُ اوفتا عیدی کننگ جائز افک۔ اوفتان اسہ جانور ہمودے کہ ہرا جانور ہنداخہ لاغر مرے کہ لاغری نا وجہ غان اونا ہڈ آتے ٹی ملی مف۔ اور ارٹمیکو ہمو جانور کہ ہرانا خنک چوٹ مریر اور اونا خن تا چوٹی ظاہر مرے۔ مسٹمیکو ہمو جانور کہ ہرا منڈ مرے اور اونا منڈی ظاہر مرے تو منڈ انگا جانور ءِ بھی عیدی کننگ جائز افک۔ چھارمیکو ہمو جانور کہ بیمار مرے اور اونا بیماری ظاہر مرے تو بیمار آ جانور نا بھی عیدی کننگ جائز افک۔ ہرا ٹائم نن تینا عیدی ءِ تڑنہ تو گڑاس ہندنو مسئلہ ءُ اوفتا احتیاط کننگ، اوفتا خیال ءِ تخنگ بھاز ضروری مریک۔ ہرا ٹائم نن تینا عیدی ءِ تڑن تو کل آن مست نن کوشش کین کہ تڑنگ آن مست اودے اسیکہ دیر تین اور اوڑا بئے شاغن تاکہ او کنے سیر مرے اور اوکا پد گڑا اودے نن تڑن۔ ہرا ٹائم نن تینا عیدی ءِ تڑنگ کہ دین تو چاخو ءِ اوکا مست اسیکہ تیز کین تاکہ جانور نا نظر چاخو نا زی آ تمپ، بلکہ فقہاک تو داخس لکھانو کہ ہرا ٹائما جانور ءِ تڑنگ کہ درنگ ٹی اُن کوشش مرے کہ چاخو آ بھی اونا نظر تمپ۔ اور بھاز ایلم تو داڑے دا غلطی بھی کیرہ کہ جانور تفوک ءِ تڑنگ کہ اودے تفینن تخانن اور داسہ نن انگان چاخو ءِ تیز کرنگ ٹی اُن، دا اسہ نامناسب عمل اسے۔ کوشش ہندا مرے کہ چاخو ءِ تینا مہالو تیز کین اور اوکا پد داسہ ہرا ٹائما تینا جانور ءِ تڑنگ کہ اترین تو اونا نظر دا چاخو نا زی آ تمپ، گڑا اودے چپیکو پہلو آ لیٹفن، اونا مون قبلہ نا طرف آ مرے اور داسہ نن اودے تڑن۔ ہرا ٹائما تڑنہ تہ او ٹائما بھی دا گڑا نا احتیاط ضروری ءِ کہ اگر نن کوشش کین تینٹ تڑن تہ، اول تو مستحب ہندادے کہ نن تینٹ تڑن تہ، اگر تینٹ نن تڑنگ کپنہ تہ پین اسٹ آن تڑفنگ ٹی اُن تہ، تو اوڑکہ اسہ گڑاسے نا شرط ضروری ءِ کہ ہر کس آن نن تڑفنگ ٹی اُن تہ او بندغ مسلمان اس مرے۔ انتئے کہ دا عید ئنا سیزن ءِ، کیہی ہندنو بندغ ار ہرا کساب تو افس، مگر غیر مسلم ءُ اور عید ئنا سیزن ءِ، بریرہ پائے نن کساب اُن اور نن دا جانور آتے تڑنہ تینا ڈیہاڑی کن، تو احتیاط ضروری ءِ کہ ہرا بندغ آن نن تینا جانور ءِ تڑفنگ ٹی اُن، اونا مسلمان مننگ ضروری ءِ۔ اگر خدا نخواستہ اسہ غیر مسلم اس ننا جانور ءِ تڑے تو دا جانور حرام مرو، دانا قربانی بھی مروف اور دانا سوک بھی حرام مرور۔ اگر نن پین کسائی سے آن تینا جانور ءِ تڑفنگ ٹی اُن اور بھازاک ہندا کیرہ کہ چلو کسائی ءِ پارہ تڑ تہ نی، ای نے تو اوار چاخو آ تینا دو ءِ تخوہ۔ ہرا ٹائما کسائی تو اوار چاخو آ نن تینا دو ءِ تخنہ تو داڑے اسہ بھاز اہم ءُ مسئلہ سے، دانا خیال ءِ تخنگ بھی ضروری ءِ کہ تکبیر بسم اللہ اللہ اکبر دادے ننے تومکا، یعنی کسائی اور ہرا بندغ تینا چاخو ءِ اوڑتو اوار چاخو نا زی آ تینا دو ءِ تخانے، دا تومکا تے کہ بسم اللہ اللہ اکبر نا خواننگ ضروری ءِ۔ اگر کسائی خوانا تہ مالک خوانتو تہ یا مالک خوانا تہ اور کسائی خوانتو تہ، یعنی تومکا تڑوکا تان اسٹ خوانا تہ اور اسٹ خوانتو تہ، تو دا صورت ٹی دا میل حرام مرو اور دانا سو ئنا کننگ بھی جائز مروف اور دانا عیدی بھی مروف۔ ہرا ٹائما عیدی ءِ تڑن، اوکا پد عیدی ءِ الین تاکہ او جوان پدین مرے اور اونا روح مکمل اونا جسم آن پیش تمے۔ داسہ اوکا پد اودے سل کین اور سل کننگ آن پد اونا سو تے مسہ جاگہ تقسیم کین۔ اسہ حصہ اس تین کہ تخن، اسہ حصہ اس تینا عزیز اقارب، دوست احباب آتے کہ تخن اور اسہ حصہ اس نن ایلو ہرا غریب آکو ہموفتے کہ تخن۔ اگر کس تینا فیملی سے بھلو او پورا جانور ءِ تین کہ تخک تو داٹی بھی ہچو حرج اس اف، یا پورا جانور ءِ تقسیم کیک غریب آتے تیک تہ داٹی بھی ہچو حرج اس افک۔ بھاز دفعہ ہندنو مریک کہ نن عیدی ءِ پین اسے نا طرف آن کرنگ ٹی اُن، یعنی ننا عزیز و اقارب اس فوت مسنے، نن عیدی ءِ فوت مروکا نا طرف آن کرنگ ٹی اُن، تو اونا بھی طریقہ کار ہندا مرو کہ اگر نن مکمل جانور ءِ غریب آتا تقسیم کین تو دا بھی جائز ءِ، مکمل جانور ءِ تین تو تخن دا بھی جائز ءِ، اور مستحب طریقہ ہمودے کہ سو تے نن مسہ حصہ تقسیم کین، اسٹ اس غریب آتا مرے، اسٹ اس ننا دوست احباب آتا مرے اور اسہ حصہ اس تین کہ تخن۔ دا گڑا یات تخنگ ضروری ءِ کہ عیدی نا سو تے نن صرف اور صرف ہموئی بندغ آتے تننگ کینہ ہرا مسلمانو۔ عیدی نا سو تے غیر مسلم ءِ تننگ جائز افک۔ ہرا ٹائم نن تینا عیدی تے تڑنہ تو ہندن مریک کہ تڑنگ نا وخت آ جانور سٹک، دا سٹنگ نا وجہ غان اونا مرغ اس پنک یا نت اس پنک۔ ایہن تو حکم ہندادے کہ منڈنگ آ جانور نا عیدی کننگ جائز افک، مگر تڑنگ ٹائم آ جانور سٹا اونا وجہ غان اوٹی عیب اس مس، اوٹی ٹھپ مس، تو دا عیب ئنا یعنی نت ئنا تہ پننگ نا یا مرغ ئنا تہ پننگ نا یا پین عیب اس بس ایٹی تہ دانا اعتبار مروف، انتئے کہ تڑنگ ٹائم آ دا گڑا بسنے ایٹی تہ دانا اعتبار افک، دہن انگا جانور نا عیدی کننگ جائز ءِ۔ ہرا ٹائم آ نن تینا جانور ءِ تڑن تو تڑنگ آن مست اسہ دعا سے، دانا خواننگ مستحب ءِ، نن کوشش کین کہ دا دعا ءِ خوانن۔ اوکا پد ولدا ہرا ٹائم آ تینا جانور ءِ تڑن، اونا بھی دعا ارے، ای تومکا دعا تے نما مونا عرض کیوہ، تو کوشش مرے کہ تڑنگ آن مست ہرا دعا ءِ اودے خوانن، اور ہرا ٹائما تڑن تہ اوکا پدن ہرا دعا ءِ او دعا ءِ بھی خوانن۔ دا مستحب ءُ دعا ءُ۔ اگر کسس دافتے خواننگ کپک تو تکبیر بسم اللہ اللہ اکبر خوانک تو بھی جائز ءِ۔ إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين۔ إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين۔ اللهم لك ومنك، بسم الله، الله أكبر۔ ذبح کرنے کے بعد، اللهم تقبل مني كما تقبلت من خليلك إبراهيم عليه السلام وحبيبك عليه الصلاة والسلام۔ اللہ تعالیٰ ننا قربانی تے تینا بارگاہ قبول و منظور فرمائفے۔